تግራي كاب مفلمتو اب استغللتلن تقبلنت زيبولن مدرخ مخكر كم زي تساتف بيرو غدايات كوميونيكيشن تግራي اب زوص مغلص افليتم حزب تግራي بسرعات ولق ملاخي جنوسايدر ابي احمد اب لعل يوزبصح صنتت برستن هاسيان ناب عالم ترايو زي فلط مخانو رد كم زخونن اتي زبصح جنوسايد دما اب محبراوي قطاوي صطتاون دلاوي حدنتن تግራي اب صحيو زله غداات بغلصي زرء زله يوزبله مغلصي بيرو غدايات كوميونيكيشن تግራي دحري من فرام سممع سلام بريتوريا ون تخونه غزاتاوي حدنت تግራي ناب نور كمل وررتي كاب غزات تግራي كوصو بوررتي ساقا زول حزبي حرا كوص زتسددن استمازولن حزبي ناب مربوتو تمليسو سرعنا برؤ كمرح داغم حويتن هنصتن تግራي كجمرن لمعات كقلاطفن تصبيت تغير نيريلوم يخون بر سرعات جنوسايدر ابي احمد بتغبار حزبي تግራي كيصنته كيسكونن كيبتاتنن زفانن سلطانن كم زي صنع عمينو كل عينه بدلات يفصمالو زبل مغلصي بيرو غدايات كوميونيكيشن تግራي سمع سلام بريتوريا كاب متغبار ناب كالي زرع عصوان كبان ناي درون متقعتاتن مقصال جنوسايد زات ولو كنتات تفطيرو كم زولن حزب تግራي اب زخونه عينت تكالات ز هاجر كيوكل بمغبار زخونه عينت تساتفون استواصون كيهلو غيرو كم زولن باطقلالي مسكح كحي بدلاتن غفعتاتن بمفصام حزب تግራي تداخيمو كسكونن كبتاتن ليتن قطرن بزي عرفتي يسرح الليلوم سرعات جنوسايدر ولق ملاخي ابي احمد ابل على حزب تግራي ازي كل عينت بدلن غفعن እና بصح ابزل الاوان نمطعامي بروباغاندو بسم كوميشن مخكر استدالو ناي مسل مدرخ مخكر كاب حمله 8 2018 جميرو كم زسالط باستفلالي معخنات ميديو ابيلو يغلصالو زبله مغلصي بيرو غدايات كوميونيكيشن تግራي ስለዝኾነውን አብዚና ይምሰል መድረኽዚ በስም ትግርኛ ተዛራቢ ዝሳተፍ አባል ወይ ደጋፊ ብልጽግና እንተኾይን እምበር በወክልና ህዝብን መንግስትን ትግራይ ዝሳተፍ ዝኾነ አካል ከም ዘየለ ክፍለጥ ይግባ ኢሉም